እቲ ነፍስና ስትቅም ትምህርታት ሰሪዓትልና ኣላ ቀዳማይ ሰንበት ዕለተ ትንሣኤ ትንሣኤ ብምባል ጎይታናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ከም ዝተንስአ ኣዋጅ ትጅምር ቤተ ክርስቲያን ብቀዳሞት መዓልታት ናይ ሰሙነ ትንሣኤ እውን ንናተን መዓልታት ስም ብምሃብ ነቲ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ክውን ዝገበሮ ድሕነትን መንፈሳዊ ዓወትን ስዒቡ ዝመፀ ክርስትያናዊ ዓወታት ከዓ ትዝርዝረና ኣብ ሻሙናይ መዓልቲ ክበፅሕ ከላ ከዓ ዳግማይ ትንሣኤ ብምባል ናይ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ትንሣኤ ኣመና ብዝበርትዕን ብዝሓየለን መልክዑ ትሰብኽን ተረድእን ማለት እዩ ስለዚ ናይ ሎም መዓልቲ ዕለት ኣምልኾና ናይ ካልአይቲ ሰንበት ናይ ትንሣኤ ዘመነ ትንሣኤ ካልአይቲ ሰንበት እሳ ድማ ዳግማይ ትንሣኤ ስለዝኾነን ኣብቲ ዕለት እቲ ዝወሃብ ትምህርትን ዝተፈፀመ ፍፃሜን ምእንታን እናገለፅና ህወታዊ ለውጢ ንረኽበሉ ምስተውዓልካ እንኽበለሉ ትምህርቲ ክንምሃር ሰላም ንዓኻትኩም ይኹን ብምባል ክንምሃር ኢና ዜና ሰላም ክንሰምዕ ዝፈቐደ ክርስቶስ ኣምላኽና ይመስገን ኣብዛ ሰላም ንሰኣነት ዓለም ሰላም ዝህብ ኣምላኽ ስለ ዝረኸብና ክብሪ ንስሙ ይኹን ስለዚ ምኽንያት ትምህርትና ነፂሩልና ኣሎ ዕላማ ትምህርትና ሰላም ንዓኻትኩም ይኹን ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ንምሃሮ ትምህርትና ዕላምኡ ነቲ ብትንሣኤ ክርስቶስ ዝተረኽበ ሰላም ናትና ንምግባር ምብርታዕን ሓይሊ ምሃብን እዩ ክርስቶስ ሰላም ሂብና ኣሎ ቤትና ብዕፁ ልብና ንዕኡ ከይተኸፍተ ኣብ ዕፁ ገዛ ከለዉ ሰላም ንዓኹም ይኽበሎም እዩ ዝብል ልብና ብዕፁ ብዛዕባ ናይ ዓለምን ናይ ስጋን ክንሓስብ ውዒልና ንሓደርና ኣብቲ ናይ ስጋ ናይ ዓለም ነገር ናይ ተኣሲርና ዕንሽሽ እናበልና ከመይ ብስጋ በፂገ ይርከብ ኢልና ጥራይ ናይ ስጋ እናተመለና ልብና ብዕፁ ክርስቶስ ኣምላኽና ሰላም ንዓኻትኩም ይኹን ሰላመ ይዕሸኩም እቲ ምንታይ እቲ ኣነ ዝህቦ ሰላም ከምቲ ዓለም ትቦ ሰላም ኣይኮነን እናበለ ሰላም ወይዕድለና ኣለኹ ክብሪ ንስሙ ይኹን ሰላም ንዓኻትኩም ይኹን ዕላማዝ ትምህርቲ እዙ ዕላማ ዝ ትምህርቲ እዙ እቲ ብትንሣኤ ክርስቶስ ዝተረኽበ ሰላም ናትና ንምግባር መብረታዕን ሓይሊ ምስናፈ ስለዚ እዚ ትምህርቲ ዝረቡ ክንመሃሮ ከለና እቲ ክርስቶስ ኣምላኸይ ንዓኻ ይኹን ንዓኸይ ይኹን ብምባል ኣወቂቡን ኣፀቢቑን ባሪኹን ቅዲሱ ዝሃቦ ሰላም ብሓቂ ሎሚ ልበይ ኣለን እዩ ሎሚ ኣብ ህወተይ ኣለን እዩ ኣብ ቤቴከ ሕዲሮዮን ኣውዒለዮን ደ ሓቂ ክርስቶስ ዝሃበን ሰላም ስያ ደሎ ምባል ገዛ ርእስና ክንሓተሉ ዘለና መዓልቲ እዩ እግዚኣብሔር ምስተውዓል ኣለ እዛ ጉባኤ ጉባኤ ኣምላኽ እያ ሕብረትና ሎ መዓልቲ ምስጋን ደምንሕና ሰባት ኣይንከበሉ ጉባኤ ኮነን ኣምላኽና ተስፋ ቃል ኣትዩልና እዩ ኣብቲ ምስመይ ክልተን ልዕሊ ኮይንኩም ዝተዓከብኩምሉ ኣብ ማእኸልኩም ኣለኹ ሕና ግሎ ምስብኡ በዚሕና ክተጥራይ ኮናን ስለዚ ኣብዚ ምስሙ ዝተኣከበ ጉባኤ ህላዊ መንፈስ ቅዱስ ኣይንጠራጠረሉ ስለዚ ረፍድና ምስ ኣምላኽ እዩ መፋድና ምስ ጎይታ እዩ ሞ ኩራት ንእግዚኣብሔር ሓደራ ማን ለቦታትና ምድረበዳ ክዛረቦም ከሎ ልቦም ከምዝፍትረሩ ልብና ኢ ትማልኣቦ እግዚኣብሔር ኣምላኽና ኣቦታትና ኣብ ምድረ በዳ መና ንመገበ ካብ ከውሑ ማይ ና ፈልፈለ ከስትዮም ከሎ ቃሉ ንምስማዕ እንዲ ከም ዝበሉ ንኽ ድማ ኣብ ዜና ስቃብ ስምዕና ልብና ሓንኮሰሉ ዘሎ መዓልታት ነዜና ፅድቂ ካብ ምስትውዓል ብኸይንብል ንጠቀ ሕጁን እግዚኣብሔር ምስትውዓል ይዓድለና እንታይ እዩ እቲ ክቡርን ቅዱስን ወንጌል ወይ እውን ተወሲድናዮ ዘለና ሃይለ ቃል
መሰረቱ ተርኢናዮ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 10 ካፍቆድ 24 ሓደ ካብቶም 12 እስማንታ ዝበሃል ቶማስ ግና ኢየሱስ ክመፅእ ከሎ ምስኣቶም ኣይነበረን ኢሎ ቅድሚ እዛ ፍፃሜ እዚኣ ወይታናን ኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ንሃዋርያቱ ነቶም ብሩኻ ደቀ መዛሙርቱ ተገሊጹሎም እዩ ትንሳኤኡ ኣርእዎም እዩ ኣብታ ሰዓርቲያ ግን ቶማስ እትሰዱቃዊ ክርስቶስ ንምግልጋል ዝተላዕለ ሰብኣይ ብዙም ኣይነበረን ብኣካል ጥራይ ኣይኮነ ምስኦም ዘይነበረ ብመንፈስን እምነት እዩ ምስኦም ዘይነበረ እኒ ቅዱስ ጴጥሮስን ካልኦት ሃዋርያትን ነቲ ክትንስኤ ዝብሎም ዝነበረ ቃል ሓሲቦም ተንስኡ ክኸውን ይኽእል እዩ ብምባል ብዛዕባ እቲ ትንሳኤ ኣብዚሖም ክሓስቡን ኣብዚሖም ከዓና ትንሳኤ ገጾም ክዝብሉን ብፍላይ ቅዱስ ጴጥሮስን ዮሃንስ ወንጌላዊ ዮሃንስ ወልደ ዘብዮስን ናብቲ ነገረ ትንሳኤ ኣመና ክፅቡዑን ክቐርቡን ድርቂትና ሰበይትን ድርቂትን ኣንስትን ማለት እዩ ቶማስ ሰዱቃዊ ግን ምስኦም ኣይነበረ እሱ ሰዱቃዊ ንበረሞ ሰዱቃውያን ከዓ ትንሳኤ ምሁታን የለን ኢሎም ዝኣምኑ ዓየትን ወገን እዮም እሞ እሱ ከዓ ካብኦም ስለዝኾነ ነቶም ኣብ ምድሪ ግብፂ ዝነብሩ ዝነበሩ እስራኤላውያን እቲ ብመዓልታት ስነቶም ዝተባሃርዎን ዝረኣይዎን ኣምልኮ ጣዖት ኣብ ልቦ ሓዲ ንሕዳ ከም ዝኣበዮም እሱ ከዓ እቲ ካብ መዓልታት ስነቱ ዘፅንዖን ዝተባህሮ ትምህርቲ ሰዱቃውያን እሞ ድማ ክርስቶስ ኣምላኽና ካብይ ድዕ ፈሪሳውያን ሰዱቃውያን ተሓለዉ እናበለ ከይብክሎምን ከየባላሽኦምን ዝዛረበሉ ዝነበረ ትምህርቲ ሰዱቃውያን ስለዝዓበየሉን ስለዝመፃሉን ኣብ ልቡ ተቐሚጡ ኣብቲ ብዛዕባ ትንሳኤ ብዙሕ ስከት ዝሰምዓን ኣብቲ ብዛዕባ ትንሳኤ ጎይታኻ ካብተን ኣንስቲ ብዙሕ ጥዑም ዜና ዝኮነ ዝሰምዓሉ ሰዓትን ግዜ ኣብቲ ካብቶም ኣሕዋት ኮይታ ኮቶ ዝዩ ዝብል ጥዑማይ ትንሳኤ ምስራ ትሰምዓሉ ግዜ ንስሓትን ንስምስኦም ኣይነበረ ታካዊ ቦታቱ ዝወረሳ ክሕለት ትንሳኤ ቦታ የለን ትብል ጨውያቶ ኢና ኣባት ሓፍ ቦታ ታት ጨውና ዝበሉ ሓሳብ ዓለም ተቕዋለልሞ ብለይ ሰማዕሲት ግዛ ካሱስ ኣምላኸ ክትንስእ ብሉ ኣቸ ትማል ኣብታ ማሕበር እናበ ካብታ ማሕበር ዝወፅኦ ካብታ ማሕበር ከምዝወፅእ ዝገበሩ ስጋዊ ሓሳብ ቶማስ ማለት እዩ ካብታ ማሕበር ከምዝወፅእ ዝገበሩ ሰም ኮፍ ስብከት ሰማይ ልሙን ብዙሓት ስብከት ትንሳኤ ነቲ ስብከትና ዝኾነ ክርስቶስን ከምዘይንሰምዕ ገይሩ ጋሪቡና ኣለዉ እጃኹ መስተውዕል ኣብ እግሪ ጎይታ ተማሂሩ እዩ ኣቐዲሙ ጎይታ ንኣምላኽናን ኢየሱስ ክርስቶስ ኣብዝሓለፈ ከምዝተምሃርናዮ ቅድሚ ናብ ከተማ ኢየሩሳሌም ብድያው ስለስተ ግዜ ኣድሚቑን ኣነፅሩን ኣብ ኢየሩሳሌም ክንደይቢና ንወዲ ሰብ ክሕዝዎ እዮም እሕሊፎም ክምዎ እዮም ክስቀል ክመውት እዩ ግናኸ ሳይ መዓልቲ ክትንስ ክበሃል ከሎ ይሰምዕ ግና ውስም ኣይነበ ማርያም መግደላዊት ናብታ ማሕበር መፅያ ጎይታይ ኣብቲ መቃብር የለን መን ከምዝወሰዶ እንድዒ ኢላ ክትጠረቅ ኣብታ ማሕበር እተ ኣንስቲ የለን ኢለን ክጠርዓ ኣብቲ ማሕበር እቶም ብሩኻት ደቀ መዛሙርት የለን እኮ ተንስኡ እኳ ይሱ ብዝበሃለሉ ዝነበረ መዓልትን ግዜ ሕሉፍ ዓሊፍዎ እሱ በዕሉ ክርስቶስ ኣምላኽና ተገሊፁን ተካሂዱን ትንሳኤኡ ኣብ ዘነፀረሉ ሰዓትን መዓልትን ቶማስ ግን ምስኦም ኣይነዘነ ፀገም ምስኦም ዘይምንባር እዩ እቲ ምስኦም ዘይምንባሩ ብኣካል ከይመስለኩ እዘን ኣንስቲ ከይደና ዝረኣይዎ ሃዋርያት ብኣካል ምስኦም ምስአን ኣይነብሩ ብመንፈስ
አት ተስፋ አይናይ ተስፋ ክርስቶስ ትንሱ ይዝብል ናይ ትንሣኤ ተስፋ ስጠን ስለዚ ነበሩ ግን ንታሓቂን ምንጻግ ኣይኮነሎም ወላም ከምቲ ዝድለ ጉይታ ዝደልዮ ነቲ ትንሣኤ ሽዑሽዑ ኣይእመንዎን ኣይቀብልዎን ነቲ ዜና ምንጻግ ግን ኣይኮንሎም ነቲ ተንስኡ ክርስቶስ ተንሳ ሙታ ክርስቶስ ካብ ሙታ ተፈሪ ተንስ እዩ ዝብል ዜና ምንጻግ ግን ኣይኮንሎም እሱ ግን ትርነዕ ድልድል እዩ ንጎይታ ይናዮ በሎ እዩ ወንጌል መዕቶምቶም ሃዋያ ቶም ኣገልገልቲ ኣብላዞም ደቀ መዛሙርት ንጎይታ ኮ ዜናዮ ቶማስ ግና ትርር እዩ ኣሰርቲ ሽካር ኣብ እዳው ተዘይረኣኹ ኣፃብዒ ድማ ኣብቲ ዝተሸንክሮ ተዘየተዉ ዓጎትን እውን ኢደይ ተዘይተውስ ኣይኣምን የብሎም ኢሎ ዘገርም ነገር እዚ ከኣምን ዝተፀውዐ እኳ ኣ ከኣምን ጥራይ ኣይኮነ እምነት ክሰብቕ ዝተፀውዐ ሃዋርያ ኣይኣምን የ ፅዋዓ ቅዱስ ቶማስ እምነት ክሰብቕ እዩ ኣብ እምነት ሃሊኻ ኣምን እየ ዝብል ዘሎኮ ሽንካሩ ተዘይረኣኹ ኣውኩ እየይ ተዘየጥኩ ይልብል ዘሎ እዚ እምነት ኣይኮነን ርኢኻ ኣይኮነን ዝእመን ኣሚንታ እዩ ዝእመን ኣምርኣይ እምነት የለን እዚ ርኢኻ ከምዝን ከምዝን ምባል ሓደ ካብ ዓሌታትን ዓይነታትን ምስፈና ኤምፕሲዝም ንብሎ ተመኩርኣዊ ፍጠት እምነት ኣይኮነ ኢምፕሊሲዝ ተመኩራዊ ፍልጠት ስለዝኾነ እዩ ኣብታሕቲ ክንረኽባ ኢና ኣብናኸይ ጎይታ ክብላ ዘ ስለዝዓቃ ቶም ከይረኣዩ ዝኣምኑ ብፃዕን እዮም ዓዋት ሎሚ ነቲ ሓቂ ኣምላኽ ተቐቢልካ ከምዘለዎ እዩ ከልስካ ኣይኮነን ብከምቲ ዝጥዕመካ ጠምዚስካን ጥማዚስካን ኣይኮነን ብከምቲ ዘለዎ ክትቅበሎ ኣዩ ኣብኣያ ዘላታ ውፅእና ኣብኣያ ዘላታ ዓወት ያ ዕለ ፅሪና ዘ ኣይኣምን እየ ዝበለ ኣሎኖ ተዘይረኣኹ ዝበለ ከይንብል በሎ ኣብሪኢኻስ እምነት ኣይኮነን ኣብሪኢኻ እምነት ኣይኮነን ንብል ኣለና ተመኩራዊ ፍልጠት እዩ እዚ ተመኩራዊ ፍልጠት ዝበሃል ሎሚ ናይ ዓለምና ሳይንሳዊ ምርምራት መፅናዕትታትን መንኮርኮር ኮይኑ ኣብዚ ሎም በፅሕዎ ዘሎ ደረጃ ንብራኸን ዘብፅሐ እዩ ኣብታ ማሕበር ኣብታ ሕብረት ቤታ ክትስኢሩና ቤታ ክትስኢሩና ናብ ገይላዊ ክሓልፍ ኮይኑ ወረድ ማርያም መግደላዊ ተንሲኡ ትብላ ኣዘናንስስኣ ተንሲኡ ዝብላ ድማ ካብዞም ኣሕዋት ንህለ ቅዱስ ጴጥሮስን ቅዱስ ዮሃንስን ከሎም ርኦምውን እኮ መግነዙ ዝኣንበርሱ ፀንሓና ንብሉሉ ማሕበ ከምኡ እዩ ዝበሃል እዩ ብዛዕባ ትንሳኤ ልብቲ ኩሉ ነበረ ወደ መስሙ ብዛዕባ ትንሳኤ ጎይታ ክሓስብ እሱ ግን ምስኦም ኣይ ና ካልና ዶ ለና ፆም ኣይነበረን ተረዲዕት ናሒ ብሓሳብ ብእምነት ብርኢት ታያጭቆያ ቶያ ትምህርቲ ሰቆያ ወይታ ኣቐዲም ኢልዋይ ነዲኣ ከም ትመፅእ ፈሪቱ ካብ ማይ ድሑ ፈሪሳውያን ሰቆውያን እተሓለዉ ካ ኢልዋል እያ ማይ ድሑ እንታይ ይገብር ካ ሕራይ ማይ ድሑ እንታይ ይገብር የውኮ ነስድራ ሙሉ ክምግብ ዝተዳለወ
ታይና ነው ብዙ ሕሩጭ ይሉን ተስፋ እትወርድ አትብዙ ታይገው ይሉን ማይፈ ኮፒድ ገመ ስለዚህ ክርስቶስ አምላክ ከማይፈ ፈሪሳውያንስ እንደ ታሉ ጥጥሩም ነገሮኩም አሉ ስስናይ መንጎ ቁር ነገሮኩም አሉ እጅ ግን ትንዖክ ህይወት ዘይሃበ ትምህርት ፈሪሳውያንስ ልቃውያን አሁ አብ ህይወቱ ሰሪኩ አል ከየት ጽቁ ምን ስጥዑም ዋ ዚ ጻይቀም በለ በለ ማዓታት በልዓና ያገት ጽዕና ሃበልና ነጭ ክርስቶስ ታየመለው ክናተኮ ክመስ ክንምክ ምቁራት ነው ከነም እዝ ማዓዛ ነው ጽዋዕና ጥዑም ማዓዛ ምቁራት ነው መጽ ተንጎነ ይ ፈንዴ መጽዮም ዚኦም ተባይላ ሰባት ቅጭ ክነም ኣሎም ዘይኮነ ህይወቶም ገለ መልክዑ ኣምእዝ ከነብሎ ኣመቅርብ ክንብሎ እዩ ፍልጠትና ክእለትና እናዘርዘርና ዘለና ደረጃ እናተፀባፀብና እናቆራዕና ዘለና ኩሉ እናተዓበናን ርዕ ካልኦት እናተወተትና ህይወት ሰባ ከነምፅፅን ከነጨናንቅን ዘይኮነ ፍጹም ዝኾና ክርስቶስ ዝኣነያ ፍቅርን ትሕትና ህይወት ሰባ ንምፍል ይፅዋዕና ስለዚ ካብ ማይሪኩም ፈሪሳውያን ሰዱቃውያን ተሓለዉ እሶም ኣብ ሰዓት ንግስቱ መግቢ ምሓዝ ምምላእን ረሲዖም ነበሩ እሞ መግቢ ስለዘይተመላእና ኳ እንጀራስ ሓዝና ኳ ኢሉ ሰንበሉ እሱ ተቆጥዖ ሰማዓት ተስተውዕሉ ሰማዓት ሕፈሱ ብምባል ኣብ ዝገሰፆም ሰዓት እቲ ሓሙሽ ዎ ክተዓሰብ ክንደይ ዝኮነ ዝገበ ይኣኹ ክንደይ መስኩም ዘለዓል ኮይ ዝኩ ኣብዝለና ሰዓት ንንሱስ ከማይፍዕ ፈሪሳውያን ሰዱቃውያን ተሓለዉ ዝበሎ ካብ ትምህርቲ ፈሪሳውያን ሰዱቃውያን ተሓለዉ ማለት ምኳኑ ፍለወፁ በዚ ከምዚ ዝኣመሰለ ውስነት በዚ ከምዚ ዝኣመሰለ ኣምላኻዊ ኣማእዛን ግብርታት ኣምፅዎ ዝገርም ነገር እታ ማይቢዕ ሰዱቃውያን ሰልዩካ ኣብ ልቢ ቶማስ ስለዝኣተወት ኣፊፃ ዘይ ትበሃል ከዓ ዘይ ዝረብ ከምዝዝረብ ዘይበሃል ከምዝብል ጌራ ኣይኣምን የብሉ እዙዩ እቲ መሰረታዊ መበገሲ ማለት እዩ ድሕሪ ሸሞንተ መዓልቲ ከዓ እቶም ደቀ መዛሙርቱ ከም ብሓድሽ ኣብ ውሽጢ ቤት ነበሩ ቶማስ እውን ምስኣቶም ነበረ ማዓጡ ተሸጊሩ ከሎ ኢየሱስ መፀ ኣብ ማእከሎም ደው ኢሉ እውን ስላ መዓኻትኩም ይኹን በሎም ድሕርዚ ከዓ ንቶማስ ኣፃብዕኻ ናብ ዝምፅእ ሰሚዑዎን ፀብዕኻ ናብ ዝምፅእ ደዳወይ ንርአ ኢካ ናብዛ ምፅሞ ናብ ጎድነ ይኣትዎ ኣማን እምበር ዘይ ኣማን ኣይትኩን ክሎ ኢሎ ኣይኣምን እየ ክብል ንተርኡ ኣማን እምበር ዘይ ኣማን እየ ኣይትኩን እንታይ ኣይትኩን ንበላ እስኪ ኣማን እምበር ዘይ ኣማን እየ ኣይትኩን ዝገብርዋ ሕጂ እስከንድገማ ኩልና ብልብና ንበል ምክንያቱ ካብዚ ጉባኤ ዝበኮነ ሰብ ክህልወና የብሉ ካብዞም ዘለ ንበልና ሕ ና ወድና ኣማን በር ቃልወት የስማዓኒ ጆና ሓንሳብ ዘለ ጆና ማይ ቢሖ ፈሪሳውያንን ሰዱቃውያንን ብዙሓት ከምዝጨወየ ስጋሎም ከይጨውየ
ذلشومان تمعنت خاتم لك أما زامون تخم بحد بشاوش تيت نبرو انتو ماسون مسألتم نبرا معالتكم تشبيرو قلو يسوس متأه أما عقلهم دويلون سلام نعفاتكم يقول ملوم هنا كما بتسألنا سلام سلام كالحجس سلام يقول نبنا عينا كنزل بلتسألنا هنا سلازي لحرزقاء لتوماس تعلاما ممتوز يا حجي أبزي يا خاتا داقماي تنسائي تبهال زلا مستير أبزي يا داقماي تنسائي كنبل كلنا كرسوس نقال أي جزية تنسيو ما لبايكونا زي يا حتا مستير لحرزقاء لتوماس أطلع خانا بزلسل أدوير إتكاو النابزان تسخونا بودنا يا توا أما ننظر زي أمانا يكتفون بولو بمقصاد توماس قبل يسوع وتاين أملاكين بلو يسوع سيزرع أهاني إخازان مكة توم كيرا أيوز أهنو بسعاين بلو يو كبرون يسوع كيو أبزي أه نتي كافتا سنسعي تريفوز نبرة توماس نافتا سنسعي تقبلا سنبرة محبر حوي سوى تستفقه بزع لتزيع نتي أقدم منزو يبقى بمهمان تخفيتو سنبرة كبورو خاتم كبساتن دك أمزامن أريكيوامن قريت فون زنبرة تنسايو نتو ماس من قريت فون نتو ماس قرائي فنا نتو قولو بيت تنساي زي عمل زنبرة سر كساب لومي نونسو استسقل كستوس كم استنساي أكاد بزن دماء داقماي تنساي تواهيلو يفلت داقماي تنساي كبهال كله كرستوس أملاك كم بحدش نخلق إزي تنسيو مالت عيكونا نتا إيلا نتا عملة تنسايو ستاك هدى تنسايو نخلق إزي عبتاس العرس قوة جزا سلام عقبكم يكون بمبالا وقاب المعتاب نتا نرات إروز نبرة لبي توماس ناب إمنة بمبلاس نتا إيلا نتا إمنة أدهادا أنا ترى مالت بزينا داقما يتنسايو إذا كان كريستيان بتقدم أي تنسأي وكريستوس تنسأ مثلاً إلى كم استحب وسنتن زعل لنتن بزي لبي استدارت من لبينا إن من تعز جبروت أمراته وأملاها وجبرها إذا كان كريستيان تنسأ كريستوس تنرجعت بمخال مخالبة كاس لسترجعت إلا إلز ولا تنون استحب وسنتن إلا تزخونة داقما تنسأي تباهيوني في اللت مالاتي سلازي انتهينا نبذل نازل لكرسوس أملاخنا نتحا أزن أما نمبر زي أمانا ينتمون تباهي ثم كي يرأيو ذا أبنو بس آن ينتباهي بلازي انتهي بيز من سنونا قبل أخو مجلس لكرسوس أملاخنا نمتا ما حبر نمتوك لك أما زامرتكم يتسخلو سلام عقدكم يكون نابل يتمنس اتمنتاي إذا تسلام زي تسفاس تقبرو تنبيت سنقرو لسوء يسخلو السلام أمن يا خبر كذا كم سلام سلام زي أقدم وكرسوس أملاها نو سلام يبقوا معلو سلام يحد لكم معلو تعالى زبو السلام كم تعلم تقول سلام بس لازم لبقوا ما يشبه أي تدمس أي تفرد أي تشنق إذا سلام زي تكذبي عملا أقدي ونسرها والسلام إذا سلام زي تأقدي ونعدم النيوان بروز حبوس الدسة فتر زمان من فسعوا تبع أم قلنا تزبروت نبر السلام إذا سلام زي كو إذا نسلم سأملا خزمان على سو نسلم سأملا بحبوس أم قلنا تزبروت نبر السلام إذا سلام زي السلام يروم تصوعه جمزخه أبغينا سمع فراقه تراي مخاط حباقه تراي زهاب كان يود مسايلنا مالك تراي زهاب كان خبر مسايلنا تراي زهاب كان سلام مسايلنا سلزم فريحس حبا سلام أبزلو فريحنا
سلام عبدالله ذهب يلي سلام استفأ متقعت متقطع مسكونة تلمت متلام مسكونة كتجفاز تعصب عدم نون وعك وهاي لو مستسدأ يوم حبعت خون دي سلام فا واحد سلام فا يعني أبسجون كبار أبعتم كبار كم مخايا كم زحبان تقبروا بس عن سلام سلام أبزلو تمعت ملعت سلام أبزلو أزرق مدرق لها علمت بالله رأي كان هنتي كان برسخة مقبار أي مزعل بانيو يا سلام زي أنت أنت الله يا سلام زي أبنى قلت سبتان برطاوك عن سن وقال السلام عيد السلام عيكون كرسوس قويو زعنا زوز اللوغ سلام كم تعلم تقويكونا كم تعلم تقويكونا كم تدرب تعلم زي مويكونا كم تسحب تعلم سحنا تقوى عيد السلام عيكونا إذا السلام زي نعدام الهوان نعدمو هل قلنا بحاقوس السلام إذا سلاسة السلام إذا السلام زي نسر كاس أملاك طبيعو خمسة قبل السلامي إذا السلامتي نعدى من هوان النسر ورأس قلت قزق يا محجر قلت سفرد سلامي بجوهم زعوى السلام سحسر إذا السلامتي مصور السلام أين أحجدان ماي أمن نسر أملاك كذ كرسطوس أملاكنا مرأي نسر كرسطوس حيث ستكافت من نسر لنقنا مرأي إذا السلامتي حسنا كذ أملاك مرأي أكال السلام زي في حسكة تبص أملاك تقول زخ تبعك قبل بس عيشتني حجرا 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 سلامي كم بلا لوم ترجع يا سلام زي أحترقني هو أما عاد تفرد مودة أنا ما عاد تفرد الليا نزع سلام زي حيزن سأنيها من ما حد يكون تبيعه قد أملاك ريح هو تبيعه إذا سلام زي زيت أنا حتوبل أبكين الكرسوس أملاك تبيعه أمريكا كارو سلازي إذا سلام زياء تابك زابهير سبستوها بل بسبب قلنا تزنبرت تسأني حد ما وحد حد سبستفد سلامنا كرسوس سبات السلام تي أدريو ما أبونا عدم نادينا حيوانم كاب جنت نافز علم زي أبو سمنسو السلام تي عايز كان حتو من سو ما ينبرد زين نع أدريو مزح حق واحد حرو إلا تحرو سمنسو سبعة أدريعتو لعل تحتلو بيلا عيرو عيرو فوان عيرو فوان تميت نبيع أجر بلوت نبيع مفساس زم نبيع تقدرون عسرنا إمنا أم سبعة وحنس السلام كم تسعي وانا سوق زابير تمام أبغينا نسب سلام ذهبوا من سبعة رجال حجق أبو حد أحسن مستفى داقما ينسب ما يسرزق بسوط راي سلام وانا سلام بيزنا وزا عالم جانس سلام حبيب معين نحن تدارونا جميل سلام يبقوا سلام يحد بركم مانو تانا زبو سلام كنت عالم توي كونا نابلت من مخبا سلام خدالو خدالو سلام حقان مهدون موتنا مسعر حتيهتنا أبسانا كل قطعت مسكبه كما قاعدتم في الدان حرام سوص أنا سلامنا عفاتكم من الهيبنا سلام وصحابنا كرسوس المسكن نمكم بقى يا سلام زيا تريدني على نحل ترادرين علينا نعدام الهيواننا أبقنا تزسر حسنا سلام نادم حيوان نسبت لقد أملاه خير إمس أملاه خير برزق على السلام حجون أفتات من من قسم أملاه خير على السلام بالسلام سلام بمسرد متاعي سلام بمسرد كف كل عين وش أون تجاون جتشن وقصان حرام سكون كاز لوكا عرفتي وفويتا ثم عرف كل تنقرالي وش أون جتشن تجاون جتشن وشتاوي بيتشت زبال زي وشتاوي وشتاوي بس عن سلام وشتاوي بيتشت زبال للو
وقصح لنا زسعبه وشتعو السقايه وقصح لنا نو كم اخذ الله يقبعك كان كم اخذ قبري يقبعك كان ما بلح الناس حقوق اسكر له سلام إذا لم تكن هناك أي شيء يقول لك أنا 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 لا حتى من هاي الكامسون، أقول سو من هم تجمع برسون ليزي، أقول سو، يا سو اللي بيدوايل، أقول سو من هم تجمع، تاني كبرك، تجمع براي نبر كام كم، تجمع براي عند سايف، لومي لومي، نفهم الله لنا نمرق أصل تكمل لنا الزرباز، أقول سو من هم تجمع برسون، أقول سو من هم تجمع برسون، أقول سو من هم تجمع برسون. حتى توزح تسبت وما تسكت خونه خير كذا. حتى بزحات بس قبر واتس كيت خونه. فلذي أستوى النافيد وأصحنا. وش أوجه؟ أتخيل رجاوج سب سوش سيف بس أنا مستقبل يركض. مسوس وشتو سلام زي ولسة عبدك سلام حسفن عيدلم. مسوس تو سبع سن مسكال أوت رخ جبره مسوشو مسكزار سوك سامع زي قلب سكرك سامعك حواته بس مسافتنا ورواقتنا إذا سمع هكوت بس ينتلي وشنا هكوت بيسلا سلبي نزع وشنا زلبي هكوت ننقفه تكا قف قف أبينا ننقفه نسرين وشنا هكوت كلو زي السلام أيدك السلام أيدك كلهم كمان يخاطر له نجد يبلاش وكاي زي قط يا قطع زي فرقة زي علاقة حب لنت نجد مش أو كتشت إجاو كتشت يولد زي مع استجميو أدم يوانا حد يحس بنصه زي سعبي حد يحس هذه نوع سلام كفسد أفعل زي سعبة زكاة أمل زغون لحارقن من حنينا ويتانا يسوع كريستوس سلام مع أخاكم يكون بزبك السلام سلام معنا نسرخ بلنا نعين سعبكم من تهسر يعلنا نزق الدم حياتنا ويون نزق الدم سلام زقل أن أكايدان أن بابران الجسنا علينا بسلام أن نبرلون سجاد قبلنا سلزي مسرة تاعي نجرات الله نفاس على سلام كم نبر زقبرنا مسرة تاعو عكي نتايو نتبلنا نتا رسوس زبا سلام نقبال مرتنا عصر المزازمنا لنا بسلام كم نبر زقبرنا نتا كرسوس زعدنا الجون زبنا زلو سلام ناتنا مقبار راي كافتا سلام انتي اول ساي ابزي خاب مبلع ابزي خاب مبلع صبو بمرباس ابزي عالم زي ابزولو باز بلتان كحزب لتان عين انا بابرا بمنبار سلام كلو اكيدن تانا عنا تدلي قزلنا سلام نتا كرسوس زبابر عالم اللي لا تحزبو سلام ايكم السو وعلو اي حدر حدير وعلو سلازي مسرة تعود كنتو سلام كريستوس نحن نقرأ ده نقبر علينا قدامي امنا توماس كفنا سلام وطعا وقوينا عبزنا ورلو ساعة سلام نعخاتكم يخونا عبزنا لله كريستوس توماس تام حبر سلام ومتاك تقبل كنت عيو امان انبر زي امان عيو نتاك كريستوس نبع السلام نحن نقرأ لبنا بتزاجيك عرفان لبنا خأمنا زعبا شغلتنا زعبا سرحنا زعبا نبرنا زعبا ولادنا زعبا حدارنا زعبا ثمرتنا كل مدياتنا إجزابير كمسحل وقوادا نحنا كامنا حصبو كامنا حلو نلاحلي السوق
እግዚአብሔር አምላክና ስለ ቃላቱ ክብር ይመስገን።